تساں نی خدمت ہی ہے، بس اچھنے پئے چاول کھائی جائے، اور کے؟ چاول تو کھائی اٹھسو نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں ٹھیک ہاں، امید ہے تساں سارے ٹھیک ہوسو، تے اللہ تعالیٰ نی پناہ چ ہوسو۔ میں تساں نا میزبان وقار احمد، تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل ڈڈیال وائبس۔ ویورز، دکاناں نی تیاری تے ہونی پئی ہے نا، شاور کنی رہے ہاں اور ہن جیڑا ہے نا کرنا نا ناشتہ۔ ناشتے چ ساڑے اج پراٹھا تے نال جناب چاہ۔ اس ناشتے نی سب تو سوہنی جیڑی گل ہے نا، او اے ہے کہ ناشتہ بڑا لذیذ ہے، اور لذیذ اس واسطے ہے کہ ناشتہ بنایا ساڑی پیاری امی جان۔ ویسے میں سکی روٹی کھانا ہونا آں، لیکن اج پراٹھا بنائی اوڑیا نے، میں کہا چلو پراٹھا وی کھائی اوڑنے آں۔ ناشتہ کرنا ہے تے پھر اس بعد جلنے آں دکان آلے پاسے۔ باقی انہاں جگہ پر صفائی کری رہی، پلس ایہہ گھاہ شاہ ہوسی، اے مہاراج کٹی ہونے۔ ایک چائی اتھوں تے سٹسن پلی تو بول اسے آلے پاسے۔ ویورز، یقین کرو، کھبے تھالا روز ماری نکل لانا ہونا۔ اج میں ہے میں اس ریکارڈنگ کرساں تے کیا ہونا۔ اے ذرا لتاں بندہ ہتھ رکھی ٹرنا نا۔ کیونکہ تساں پتہ ہے کہ میلاد شریف نا مہینہ آ، اساں وی دکانیں نی تکر ہے نی سجاوٹ کرنے ہونے آں۔ مڑے بھیجیا میں ہا کچھ چیزاں چیزاں نہیں آ، تاکہ اساں وی دکان نی سجاوٹ کراں۔ تے اتوار اتوار کرن سی نا دفتر بند، تے ساریاں گڈیاں اے اچھی تے بریک لائی ہے۔ اور سب تو زیادہ جیڑا ویورز ڈیزائن اساں بیچنے پیا نا، اے کالا۔ کالے نے کالا دوپٹہ وی ہے تے کالے نے میرون دوپٹہ وی ہے۔ باقی بازار صبح صبح بالکل ہی کوائٹ۔ بس تیری خیر ہوئے۔ اج تو پہلے اس طرح ہونا سی، اساں زیادہ تر لڑیاں تے جھنڈیاں آننے ہونے ساں۔ میں پایا اس واری کہ اے چیزاں نہیں آننیاں ن۔ او چیزاں آننیاں جیڑیاں فولڈیبل ہون، جیڑیاں اساں بعد وچ اگر استعمال کراں تے استعمال ہوئی جان۔ اور دن بہ دن تکی سکنے ہو کہ بہت زیادہ لوگ سجانے ہیں۔ اساں چاہنے ہاں کہ جیڑی چیزاں اے نا، اے فولڈیبل ہون اور جسلے میلاد نا مہینہ گزری جانا، او اساں فولڈ کری واپس رکھی اوڑاں۔ اگلے سال اتنے پیسے بائی ہور چیزاں کنی اچھاں۔ ہن تکنے کیا کیا چیزاں آئیاں۔ زبردست۔ اے ہتھوں جناب چان ہوسی تے لٹکن بنی جاسی۔ کیا چیز ہے؟ اے دو آئے نے۔ باقی ٹیپ وی ہے۔ اسے پتہ ہے کہ میں گھر وی لایا سی پچھلے سال۔ گنبد خضرا اے دا۔ اس پاسوں وی کھلسی، اے پاسا وی کھلسی اس نے۔ باقی چیزاں ماشاءاللہ دسنیاں ساریاں ہی نویاں نے۔ کیا ہی بات ہے۔ اے حسن پھل اس طرح نے، اے دا۔ اے نال تساں لاساں چیک کراساں نال۔ اے ڈفرنٹ کلر ہن، پنک وی ہے، یلو وی ہے، میرون وی ہے اور بلو وی تھیا۔ باقی بیلون وی آندے ہن اور اے بل وی نال آئی گیا۔ اور اے چیز وی ہے۔ چلو کھولنے ہن، سٹارٹ کرنے، بسم اللہ کری تے۔ چلو شاہ جی، بسم اللہ کرو۔ نالے وی ہے، نال ہور کوئی مڑا اگر بلانے ہو تو بلائی کنو۔ اے دکان سی سوہنی جی سجاؤ۔ کچھ چیزاں وی بس تکنے ہو کہ تیار ہوئی گیاں، کچھ تیار ہوئی رہیاں سپیڈاں نال۔ پا وی آئی گیا، آؤ پا۔ اور میں کیا چیز کم کیتا ہے، غبارہ ہی چاڑھیا اج۔ میں چونکہ وہ آیا، پھٹی وی سکنا ہے، تو کو گیا ہی غبارہ میں پھٹی وی گیا۔ بالکل جی۔ انہاں بھائی ہوراں اپنی طرفوں بھائی دتی۔ اے ہے لڑی۔ انہاں ہے بڑی پیاری لڑی، بڑی سوہنی لڑی ہے۔ کیا ہی بات ہے۔ بہت لمبی لڑی۔ ویسے اساں جھنڈیاں یا دوئیاں جیہڑی چیزاں لانے آں نا، اس تو ایہہ چیزاں کافی بہتر ہے۔ او اتھا نہ، اتھا باہر نہ لاؤ اتھا۔ اس جگہ یا اس جگہ لائی کنے آں اس کی۔ چلو ڈیسائیڈ کرنے آں کہ اساں کہڑے پاسے لاں اس کی۔ باقی سامان وی ہے کافی۔ گل صحیح ہے نا، والد تے آنے کہ والد کی خوش کرو تے اللہ راضی ہے، تے ماؤ کی خوش کرو تے جنت ہے۔ چلو، ہوا نہیں نکلی۔ ہن اے ویورز، کھانے چانے نی وار آئی گئی۔ بھائی رئیس ایویں بیٹھا وے۔ آئی گئی۔ ادھر دے، پمپ ادھر دے۔ پمپ ادھر دے۔ بس، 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 بس۔ اب کھڑ مار۔ وہ ادھر ہی مار۔ نہیں۔ اے زیادہ جو ہے وہاں پر ہو نا۔ پڑھن گی؟ سامان خیال نہ لے رہا، غبارے وی حسابے نے نا۔ ہیں، تھوڑا اور پرس۔ بس، بس، بس۔ میں زیادہ ہوا پری تے نہ ہوئے۔ پھٹنے جانے تو کون؟ کافی غبارے جیہڑے نا پھٹی گئے۔ کوئی تے کس کے غبارے سارے اساں پھوکا چاڑھی ہوئے انہاں کی۔ باقی تھوڑے جے رہ گئے تے باقی کرساں سیٹنگ اتنا۔ پورا نہیں ہویا۔ پانی ہے ویسے، وہ فل ہی نہیں چڑھیا۔ چڑھنا ہی کوئی نہ ہونا۔ اچھا راج صاحب، اے دسو کہ کیہا جی ہوئی سجاوٹ؟ ماشاءاللہ، سوہنی سجاوٹ۔ سجاوٹ نے بارے کوئی بانا چاہسو تساں؟ سوہنی سجاوٹ ہوئی۔ کتنی سوہنی سجاوٹ ہوئی۔ صدر صاحب بڑی محنت کیتی ہے، اللہ تعالیٰ۔ محنت ماشاءاللہ جی، بالکل۔ ہن محنت اس بندے نی تے تھئی ہے نا، ساری محنت ہے کہ آندیاں وی، لائیاں وی، بھائی زیم نی محنت ہے، رومان نی ہے، رئیس نی ہے، تساں نی محنت ہے، یرا سو آئی گیو اندر تکنے واسطے۔ ایک کانسیپٹ تھیا نا تکنے آلا، نیازاں کھانے آلا، وہ تو کانسیپٹ ہے نا۔ ویڈیو والا کم سارا بہت بیکار ہے۔ یرا سو کاری آلی کیڑی چیز دسنی آلا؟ جلے سنی دیگاں دینے نے، اس لے۔ ہاں، یہ چاول دینے۔ کیڑے؟ چنگا ہے نا، ہر بندہ اپنے اپنے طور پر کرنا نا۔ عزیز اللہ، کون ہے؟ گاہک ہے؟ کیوں؟ 10 بندے کھلتے ہوئے، یار بیٹھے ہوئے، کچھ بیٹھا ہوا ہے نا۔ ادھر آؤ نا، ادھر آؤ۔ عزیز اللہ۔ تے کیا نے سجاوٹ، او سارا بھائی بیچارہ ہیلپ کرنا سی، تے او اس واسطے جیڑا ہے نا محسوس کری کے، کیونکہ او سجاوٹ نہیں کرنے نے، سجاوٹ حالی اساں کرنے آں۔ تساں کیوں نہیں کرنے ہو؟ ہیں؟ نہ۔ اج ہی یہ جی گلاں کرنے ہونے نا۔ 47، 48 سالاں نا ہوئی گیا، تو یہ جی گلاں کرنا۔ یارا میں صدف تہاڑے کول کیا سکھ میں او کلا نے بچہ، چلو میں سیکھنا پیا، میں 90 سال نا، چھوڑ توں۔ ٹھیک ہے، تو بات سن لس۔ ساڑے واسطے کوئی خدمت؟ ساڑی خدمت ہی ہے، بس اچھنے پہ چاول کھائی جائے، اور کے؟ چاول تو کھائی اڑسو نا۔ لکا، یہ لے جاؤ، اٹھو۔ چلو، یہ بھی ہے ادھر، یہ لو۔ دا کدا؟ ادھر بھی ہے، اس کو بھی۔ میں پھوکا چاڑھو۔ رئیس۔ باقی ویورز، اے ہے ساڑی دکان نی سجاوٹ اج۔ سجاوٹ یقین کرو، مڑیاں بہت ہی زیادہ محنت کیتی ہے۔ اللہ تعالیٰ انہاں اجر عظیم عطا فرمان۔ بھائی زین محنت کیتی، شاہ ہوراں محنت کیتی، رئیس محنت کیتی، رومان محنت کیتی۔ باقی سجاوٹ ماشاءاللہ ویورز آؤٹ کلاس ہوئی گئی۔ غبارے تے یقین کرو، اج دیہاڑی رہسن، راتی انہاں نی ہوا نکلی جانی۔ یقین کرو، عصر تو بعد اتنی بھوک لگنی ہے، حساب ہی کوئی نہیں۔ اج اساں منگائیاں چھلیاں تے نال چاہ۔ اس نا ذائقہ لاساں، تکساں کہ کیا صورت حال ہے۔